دل پرچی موجاں کپتگے کئی ترانگاں جیڑے مدام اچ کئی زہیراں زیادہیں زاری کنانے گام پہ گام کئی غم نمرینن ترا کئی یاد چو ماری دجن کئی درد لیٹنت اندرا داتک ترا کئی چو عذاب پرچی ورے چو پیچ تاب کئی واداں رد کپتگے چار گرے چھو آسیاب افسوس و ارمان صد ہزار گریوے چو تپلا زار زار نیلے منا کے ایمنا ساتے بننداں بے قرار دنیا دونی سرے کارنت جان بے شمار ساتے منا ہوں مو بدے ریچان دلے زنگاں وتی چو صوب سنجا موجریں ظاہر کنا رنگاوتی منہوں چو شیعہ آنیے بازیں گماں تنگاوتی آنی منی ماتیں وطن آنی منی مسکیں ڈگار آنی منی کوہ دمگ آنی منی ترشتیں تلار آنی منی زر نی لگیں آنی منی طوفان و آر آنی منی جت و شپانک آنی منی دہکان کار آنی منی ملاڑ امید آنی منی ہمراہ و یار آنی زبادیں ڈاک و ڈن آنی گلابیں تاک و پن آنی مراد آنی دمن آنی بہار آنی چمن آنی منی ماتیں وطن مات مکہیں دل پرچ موجاں کپتگے کئی ترانگاں جیڑے مدام اچ کئی زہیراں زیادہیں زاری کنانے گام پہ گام ساہتے منا ہوں مو بدے ریچان دلے زنگاں وتی چو صوب سنجا پرچاں ظاہر کنا رنگاوتی آنی منی ماتیں وطن مات مکیں